حابب حسن تعهر انت وشاكتن فرماجي الدفلة اي وحي تاقير سن او ديفك سعود اي حارك اي قرنك او تسترك عيارا نعلا قاجد اي دندشوسي او اذا كنت تخربها فرماجي هو يدي اسم صوتا وبرد فرماج الدفلة هي قرن كيسو در جارسية مع الماتيس أو سريرت ورح جفت هذا عوطو إيه الكيسو در جارسية فرماجو حنا كيره ما نقدر عيسني ما أنت نائم هذا فرماجو فينا نائم هذا فيرها مدفع ويفا هكاك دعم لحتوي ده كوبس وقلة وما دوا هلاكتي دوح مقلع والله شيء سمعلي شيء كأذين هايا ورنا يو أدم دها ورقراحة نب دها برنامج شرق رايا عدو قد جارسية سمعلي عدو قد جارسية وحام كده هايا ضد كفر مع جدول بكو تاجري قد جارسية هو يدي ساعة هدا وتصابت أني كان عيد أخلاق كسر مس صوت أوبر ما فهمت دول إني ماذا نيكان قولي سو كلا صباح هاد كور جبر وكفصدا على ده هاي بيرع ملينا لكن هاد الشرع سمعلي وبكفصدبه نينك الشرعي حل كان ما حل جو كفصل سامالي واحد بدن عادي كخلدن برنامج كشير قريب واحد بدن عادي كخلدن أو عادن أجنين وحاء أم لا سين فرماجي إنه الشرعي هذا كفصلي إنه الشرعي هذا بربوري فرماجي الشرعي هذا ما بربوري فرماجي الشرعي وحوب بربوري ما لنت كوا كرسي وكفري بلوين وكفري ما له سنة ما دمين مركو بربورنا وحوب كبل لعبة كرسي إنه بربوري أو كوا فاتح است وفش تكبل لعبة مالنت او دوفيه مواد سوماليات مالنت او قلب دغه ال بورك مقدشه او كدوفيه مالنت سو نمبر 1 هرت نكان تستور كو عياره كو لكن اديك وحب ما فهمتين دد خليغا سو نعملين هذا نعبا جير هرت فرماجو لكن ما انت الحمد لله ديب حق الهي انت سو ظلمي قاعد شل اركينين ما انت ادركتين والهي مهدس
ninkan damir malahan maalintaas wuxuu bilaabay sharciiga Soomaali inuu kufsado oo wali badulaysto oo wali badudumiyo waal joogay kuma sinaanina wuxuu sharciiga burburiyay adinka maanta umaleysin qeyr inuu sharciiga lagu burburiyo no qeyr lagu ma burburin wuxuu ku xijiyay hadana sharciiga maalinta uu guriga Cabdiraxmaan Cabdishakuur weeraray oo lixda wiil ee masaakiinta dubnada ayuu ciyaaray qoryaha uu saas ugu aruri karo oo maxaa la yiraahdaa weeraray oo kabahoodina lagu duugay maalintaas ay taqeerana wala jiray farmaajo maalintaas sharciiga burri waliba suxun oo xaqooqul bini'aadamka ka baxsan insaanka ah ayuu u burburiyay guri ay shan qoray taal oo laga aruri karo ayuu intuu weeraray oo wiilashina dilay oo kabahina ku duugay ayuu dubnada dilay xaasidnimada Soomaaliye kulligiin xaasidatiin dulliyatiin been midii sheegay dadka Soomaaliyeed inta badan 99% waxaa tihiin xaasidiin oo dulli ah oo xumaanta isku heliyo oo garab isugu siiliyo oo dulmiga walaalkiis uu geysto ugu heliyo maalintaas farmaajo waa u helinaysan iyo macal qeyr labadaba u helinaysan maalinta uu ninka muwaadinka Soomaaliyeed dhoofiyana waa ku taageeraysan waa u helinaysan maalinta uu Cabdiraxmaan Cabdishakuur gurigiisa weeraray ayadoo maxkamad laga wici karo warqad hadii loo geeyo ee uu diido xaq ay u lahaan lahayn inay weeraraan wixii markaas ay ku dilaan ay ahaan lahayd wax oo maxaa la yiraahdaa digaha loo heystay sharciin uu ahaan lahayd ayadoo warqad loo dirin oo waxba loo dirin ah inta babba la dhahaa weerar dab lagu siiyay asaa wiilasha masaakiinta meesha lagu dilay Cabdiraxmaan Cabdishakuur waqtigiisa magan uu ka maqnaa maalintaas waa ku taageeraysan dad badan oo meeshan ka mid ah hawiye iyo daarad iyo dul iyo dir iyo isku jirkiina oo dhan balaayo dhan Soomaaliya adinkeed ka bilaabataa waa u sacbisan maalintaas waa la joogay lixdi wiil kabaha lagu duugay hooyaasha Soomaaliya dhaleen iyo aabaha iyo ehelka ka dhashteen wax u naxa waa ay waa yar yihiin oo meeshan ku jiro wax la ooyin waa yar yihiin Cabdiraxmaan Cabdishakuur dulmiga xilligaas loo geystay iyo sharciga lagu duleystay oo dalkiisa ahna waa ku qoslaysan oo waa ugu sacbinaysan farmaajo oo dadaa gooska dambe ka qoslay sida inuu yahay Cabdiraxmaan Cabdishakuur nin kasoo farcamay maxaa la yiraahdaayo dhul kale qofka ajnabiga ahaa xataa xuquuq kugu leh oo waxaan ku dhahayo inaad xaq dhowrtid ee muhiimta taasi waa kow maasha allah waa tii labaad waxaa jirtay haddana uu ninkaa sharciga burburiyay oo sharciga kufsaday maalinta uu dalka laba madaxweyne oo dalka madaxweyne kasoo noqotay oo weliba si sharaf leh asaga ugu dhiibtay ayagoo ixtiraamayo ayagoo u naxariisanayo ayagoo awooda dabada inay laadka geliyaan asaga ayagoo si ixtiraam leh dalka ugu wareejiyay maalinta uu amray in eelboorka aan laga fasaxin oo laga xiro oo la yiraahdo diyaarada haleysan iyo hebelow waasaan ay Kismaayo u dhufi kartid sharci darawa maalinta uu diiday Kismaayo in loo dhoofo ninkaas sharcigu burburiyay oo ninkaas u diiday waa markii saddexaad Soomaaliye laakiin adinka waxba ma fahantiin waxa tiin dad cuquba ku dhacday oo cadaalad ka fog oo inkaar ku dhacday maalintaas dad oo saacbinaya farmaajo qeyri farmaajo wuu ku saxsiin madaxda in laga celiyo ha airportka Kismaayo maxaa laga doonaa Kismaayo yuhuudda inay ahayn markaas idin sheegay Kismaayo inay Israa'iil ahayn markaas idin sheegay Kismaayo inay wadamada dariska ahayn markaas idin sheegay Kismaayo waa dhul Soomaaliyeed qofkana dalka Islaameed oo meesha uu ugu dhoofi karaa hadduusan markaas dambi uusan dalka ka gelin soo maalintaas dambi weyn uu ninkan galay sharciga maalintaas uu kufsaday waa markii saddexaad waa la joogay haddana isla markii gudaheeda balad weyn oo daadad ka dhaceen oo lagu baaba'ay oo lagu halaagmay masiibo Ilaahay ka riday Ilaahay subxaanahu wa ta'aala hadda uu ka biiyay oo loo gurmanayo meesha uga gurman lahaa meesha uga gurman lahaa lacagta uu adduunka ka qaatay Ismaaciil Cumar Geel lacag ku saqdaqaystana jeebku gashtay tuu asaga siin lahaana jeebku gashtay markuu intaas ay marayso dadkii wax u gurmada ay laayihiin dadkii kasoo jeeda oo Xasan Sheekh iyo Sheekh Sharif ay ka mid yihiin marka ay rabeen inay u gurmadaan waliba ay la qabsadaan murugada ay u tagaan ay soo fiiriyaan diyaaraddii ahalaysan iyo baqbaqo keenay iyo inuu dhaxda qarax ka sameeyo oo diyaarad intaysan tagin baladweyne la qarxiyo waa ugu sacbinaysan saxweeye farmaajo qeyr bravo wax fiican ay sameeyeen labadooda marka sharciga waa la burburiyay maanta sharciga waa la kufsaday waa markii afraad fiiriya adinka 90 sharciga la kufsana waa la burburina waa sacbinaysi wax macquul ma tahay sharciga maxaa loo qoray hadii la burburina tan kale maxaa ugu taageertay qof sharciga burburiyay Soomaaliya adinka intaan leedin duleen adinka is duleysanaysiin ba maxaa leedin duleeya maxaa leedin duleeya ha leedin dulmiya adinka ayaa is dulminaysiin oo is duleysanaysiin sharcigan yar oo xariiqateen oo ewelba dheer nafal caariga hal la ku taagan qodobada yar ee sameysateen ee idin kala celinayay Axmed Madow uu sheegay hadda ka hore haddaad burburisiin oo ugu sacbisiin kii burburiyay oo qabiil ku taageertid bari ma taagneena adey kugu imaanay baqasha waxaa kala hore loo yiri mahmaayo geeridi galbeed laga sheegay guntahaaga ka fiiri qeyr soo socday oo u kufsanaya sharciga oo uskaga maxaa la yiraahdaa magaciisiisanaayo uskaga baashaalayay oo duleysanaya sharciga Soomaali iyo dastuurka Soomaali iyo shacabka Soomaaliyeba baqashi soo u waday
وحوها دنا شرعي الصومالي بربوري تستورك مركش مدلود أيدها وعشرينا صومالي وأنا عشرتي مدلود وكدوية وحوير مدلود هداشرين أنا إشرين هوجي وباي طلب على ياي آه ودت كي هلاقي سو جاري هلا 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 عم بعرف شرك مدلود بق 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 رير كيس أسيق وكذا استأون حمر ديجان كله هنا هل دبق إيه هل جري أي كشري عد قدي دم الهين ولو فرح سنة صابت شرع الصومالي وحق له مواد كستق الصومالي ماشي ربها كسو جود إن أو ودن كيس ماشي ورب وقشر كرا ودن كيس ماشي ورب اسكو عن كرا مودن كيس ماشي ورب ودنه سي آيها رياركو ومتلو وقه هذلي كرا شرع الصومالي عديقا مالن تاس أو مدلود أو قبل كبناندر اسكالي ملكيلياش الصومالي مالن تو أودها مشير كرا ملكيلياش الصومالي بيلوين مدلود وحق هذا مالنت أو شرعي وقدر رأو بربري مالنت أو حم هذا وشرعي بربري مالنت أسئهت وأصع بسين أنتي هنا كله والصح وهاي مدلود حو شرع هذا قبل كان شرع سعيد كعلنا اسم جري ولا شوقي شرعي وهذا سكي عضو واسك كوف سنة وهذا قاعد يكوف سي وصو برتين أنتوا يا راي وكوف سي وصو برتين وسياد بركلو في ذلك ولا يرب الأرض بلاي وكوف ستة نايه وكوف كوف كأنك تين وشوقي وهذا عضي سو وصو قات ماي وصو قات ماي وحو بربرية شرعيه مستر قيرة أتدبر دقيقة لغرد شرعي سومالي ما تستورك سومالي تستورك سومالي موحود إيجا بارلمان أولي يرى أرهما كلاتا لغا هاد لا يامانتا نو عاسي نو عاس واي أجمتها مركي اللي إمادنا أوتماتيك لغا ديجي ترى تدبر دقيقة قدو هودني بناك لغو توري نيكي قيرة لدهاي نيكي قيرة لدهاي تدبر دقيقة قدو هود واب عسلي هبو واب اللي عسلي هبو وحقي هذا أيضا مالنت والشرعي جو أدوك في صدق ما فهمتين إنك استوى معلمي هو رأي كده معايا تضبط منت نين لجور ردي أونلاش يجين بارلبان كنا على دهين وحال ردا يعني كاس أما موشين ككان عد كلا بح بالفير عدال درد استوى مالي كجسو سك استوى قرر لعل أكود الميفرماج أما لعل سياسة أسوفة موسين وحق لها فرماج أنت أدوك حق له هذا وحق لها حل دبانا أصدق أضاده وحق لها إني أقضيان هادي كقولي ستيد أو أكا أديك قادر وح شرعي يا سباس ما لقو ديدين هين ما لقوكم عارضاي ما لقوكم عايراي لكن فرما جا قيارة دي أغوين دي ولالكي انتا سوح كل سو قيامين ايو ديار دي هاوكو لحيرا ايو ولاليس انتا لو يرقور لقو لين ايو لقو دقين ايو وحان كودها ايو شر مدلو دو إهل كيس انتا لده مالا قابنا ايو هايو كودها ايو الساقي باتكو كيكي انتا مرك سا أسو سعوتي أسو سعوتي وحا استرينن كان وحوكاية لي موادن صومالي دا لدو في وكاية لي وحان كود هايو جبلان لوم دو في كراتر وكاية لي وحان كود هايو مضاحت دلق صومالي وليب أسئين أدي رديس ووقت حادر كس كورسي أسو وكومة تلو أبدياردي كررابت وكاية لي رير أسو وكسو جيد رير كميدة بيلوين تمدلود أمل كيلياش صومالي مقدشو أيا تري مشيري كران وكاية لي وكوكو راعي أول وكوكو أغرقري أول وكوكو راعي الله رأي دبا حار برطي عطاية مد داهيري سيدي waxa istirhawsha da siwal ninkan markay arinta gabagaban tahay doorashada dhici rabto filinka dhan Soomaali soo afjar maraba qeyr uu fikir aqli lowa han smart uu fikir wuxuu isiri ninkan wuxuu ku sii socdo ma lagu sii socon karo wax lagu noolaan karana ma aha bulshadaadii dadkaagina waxa ku dhex joogi karta ma aha uu fikire ila xoga uu ka aqli badan yahay inta yara dalka soo socdo ba asaga haye adigu waxba maadan haynin bas wuxuu sameeyay maxaal yiraahdaayo dib u baxay wuxuu ku dhaafar maajimi aha waxa wadid wax ma noqonayaa walaal أنا كنا دارشة إذا قال عندنا دارشة هذا قال أنت عندك صوت دلية كرنا وان صوت دلية أنت عندك بدنا كامي يلا إنا صوم على دلية فيريا وعمرك وطابت كان خير وسير قلت كأسمى سنم قلت هذه لكن صوم عليه هذا بتبادي وعمرك أسرة هل كمر أو كفكر وإنه ضلك بتبادي إذا وفكري مركو كولي مثلا حتى ما أنا قد يقول سوجي ستوريا ما كان كوكو أديكنا ما كان دكا كوكو بربرنا ما كان هوي كوكو عرسنا ما كان مرصدها نفس الكيس كوكو دلينا ما كان وحان كده هاي موادنا الصومالية كوكو دلينا كوكو دوفينا ما كان قري إسلامات نن مسكين وإن عذار كأه عن كوكو وير رايت رالك إيه وحوك ده ولا لا وحاسنا ويصاد عين حد اللي متشوقه حد يدم دل كان أبد بعدينه وحاتر واحد دل أبد بعدينه يمله وكانت إذا نكان خير سعة ترتيب كيسة قال مدوغو تغي او كسو جيدو اسا كسو جيدو داد كسو جيدو نمبر وان كاي هاي داد كيو معامل وحوحي ولا دار دابا شركي وحي اقبان ايو قغش اي صومالي او ديقايين ولا دار دابا ولحبي ماركي اسكود بدع دا سوك لك عسان او قيرو وحان كود هايو ماشا الله كارس كارئي انا دولي تا فرماج قيانو الله قيانا بذني دا فرماجو اذيقا وحكو قيامي لقوي هلو ايا بس نينكيون كقسنين او اسدها هاد حمرتك فرماجه دو سوالوالا ندي دولي دا ويبسيدو عسا هذي أو محارين أو حاجة جينة ده دنا هاي كرر عهد ودور شذا هذا قال مركو أسلية أم باتري نينك أنتوا يقصوا الدجنين
وصن ديارة دقالة بارك آدم عدي يقصو قلن تدبا دقيقة هلا يقهر ليحيو يا بسم الله 7 مينيت حقال قارك 7 مينيت ساعة سقد الهود كدو بتوالا يابا دكا وحالا يابنها لكن او الشرع درادة سهد دقو راعين تدبا دقيقة حتى بارلمانك وقلدين نفتكيس توقع هدي جرتوا بارلمانك وقاد الصومالية دكا قعدي ايضا موشن كالهول كالل سعطو او محالا ارمك للربيئ اللي قد دوغو dadka la dhahay tan lagama doodaayo tan amaanta laga dooda maba ii sheeganayse ugu doodayna amaanta adduunka balan la dhigtaa ma jiro wax one day lagu qabtay 1 minute ma jiro adduunka ma jiro bilooyin iyo maalmo ii sanaday qaadataa baarlamaanka adduunka markuu wax saxiixa bilooyin ii sanaday soo jiitamay sanadahaas ii bilooyinka sala fiirina meelaha meel walba laga fiirina inta lagu gudina inta loo gudina dalka dan ugu jirtaa dadka dan ugu jirtaa badbaadi dalka ma yahay badbaadi dadka ma yahay marka la fiiriyo oo boqolkiibo isku raacdo 6 ama boqolkiibo 5 ama boqolkiibo 2 noqoto markaas hoos la hirgirna alaare uu soo baxay dag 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 7 daqiiqo waa kala gamay baarlamaankina meeshaas cuquba ka raacdo cuquba allah kugu rido baarlamaano iyo maxaa la dadka xukumo ninka gudoomiyaha baarlamaanka fidni cindi geel adiga ka marayso sharciga lagu dhiibay ee lagu aaminay ee lagu dhahay soomaali intaas soo milyan waay u dhaxeeya ilaali maadan ilaali farmaati warkiis inta ay yeesha sharciga saas ugu tumatay soo u kufsaday adna sekanti adaa kufsatay labadiina sharciga kufsatay adiga ugu daran sababta adiga sharciga gacantaadu ku jira farmaaji sharciga adaa ka sareysid baarlamaanka Soomaaliya gudoomiyaha baarlamaanka wuxuu iloobay inuu asaga ka sareeyo farmaajo sababtoo ah sharciga wadanka dhalaa gacanta ku heysa farmaaji sharciga wadanka gacan ma ku haa masuuliyadda dalka saar laakiin sharciga adaa haysid qofka markuu farmaaji dambi galo xukumi lahaa waa adiga qofka farmaaji markuu dambi galo xukumi lahaa adiga waa soo markaa waxaan sameeyay waxa tiri aniga kisteedii ila wax dhib ma jiro wax walbana waa habeena ma fahantay soo maxaa la yiraahdaa iyo saasa ku sameysay dhibaatada shacabka soomaali loo geystay maxaa ka tahay number 1 ma fahmiro sidii ay ku sameeyeen baarlamaankii waa la joogay sharciga ma lagu burburiyo waxaa maqli jiray ilaahay xaq waa gudaa laakiin dubur dubur ku gudina u malee oo lagu gudaa mu malee maama ay cajiib alaabta maama ay dhare qofka la qofki yaqaan la yaqaan ilaahay inuu xaq gudaa waa ogaay aliyir laakiin dubur dubur inuu ku gudaa ma ogeen ya alaabta ninki qaraha fatada laga geliyay marka waxaa dhacday farmaajo waa joogay xasan cali qeyr markii la fanaashay wuxuu yiraahday aniga Soomaaliya ma lii fanaashaa wax aan diiday malahan xilkiina waa idin wareeji inta aad isoo wadi kar waa idin soo waday waxa sameeyneysiin waa kaasahay cid igu salaama maca salaamuda tartiibkiisu iska joogay xilki waa wareeji ra'iisul wasaare ku meel gaar waxa ahaa kii ku xigeenki bilaa la joogay laguma dhawaaqin waa sharci darro wadanka waxa sharci ma ahan ma ka jirto waa la joogay miskiinka daraad asoo iska dhoofaayo wadanka rabo inuu iska baxo meelhiis iska aado waxaaba la yiri boo warqadan waxaa la yiri ma bixi karti yaa boo inta ma gali karti yaa war aniga filinkan jiri jiri saalamsey u bixi aniga ninkaasi naad arkay saalamsey wuxuu yiri filinkan anaa farmaaj kula soo jilaabaa cunay filinkan falaabuu na noqoyo filin soconaya ma ahayn filinkan aniga jiri jiri ma igu jile ala kulli xaal ma bixi kartid waa wacay taleefanka uu ka qaban waay waa ku dhageysta alla farmaaja dadku kula soo ceesha xataa war qofka hal habeen haduu kula soo ceeshay isxaan loo sameey hal habeen qeyre meequu kula soo shaqaynaya uu wax kasta adiga dartaa u sameynaya meequu hawiyi ka hortaagna meequu dadkiisa ka hortaagna meequu murusada iyo dadka kale ta hawiyo dhan iyo daarada iyo dirka hortaagna meeqa dadka dhan dartiisa kugu taageeray inta badan qeyre dartiisa lagu ku taageeray mo adiga ku rabi ila inaa waalanto min tili tahayood xarkay kaada kala garinaynino dal iyo dad midna aadan dan kaleen dadku way ku ogaayeen farmaajo laakiin waxa lagu taageeray ayaa waxa ahayd saalamsey halka maruu meel istaago hadlo oo yiraahdo waxaas waa laga gudbay lama joogo dowladnimada soconayso saalamsey u bixi aniga alaabta uu hadlayo saalamsey caadi u ahaa dartiisa dad badan oo adiga qaraabo kula ah iyo kuwan kula ahayn buu taageeraya ma fahantay alaare finaali maxaa sameeyay elborkina asaga ka celis waa kuxuma waa wado asaga sameeystay waa wado uu asaga xasan cali qeyre u geedi inta ka jafjaftay cagaf cagaf maristay qoryihii yaa la iska leexiyay asaga sameeystay waxaa la dhahay mahmaaya ahaa jirta geeridii galbeed laga sheego guntahaaga ka fiiri geeridii galbeed laga sheego guntahaaga ka fiiri waxaa kaloo jirta ushu walaasha ku dhaw walaalka ku dhacdo adna waa kugu soo socota soomaaliye qof walba ka faa'iido xataa farmaajo inaad arinsa ka faa'iidaana mahmaaydas ushu ku dhacdo walaalka haddaad ka celin weyso qofka ku dhufanaya adigu kugu xijinaa markuu asaga duleysto ama uu dilo wuu kugu soo xijinaa waa la hubaa laa shaki geerida galbeed laga sheegana garab guntahaaga ka eg sababtoo ah geerida waa loo sameeyaa
ما أنتي أديك هدا يكوشين أنت على كعكساس وببناي بابا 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 ده هاي ده ده يبرق وببناي أديك على كعكساس ورعاء شلوا لو جوخس اللي حاسس الشيخ الشيخ سريفيو مركي اللي جعلنا وين عبد الشكور لو يرى عبد الرحمن عبد الشكور ومسكين إسكي ومو من إسكي ومركو هذا لا يبو وحن كده بين هذا نمدي وح كم غضب أيام يسد أو حال قلنا باي بذا وقتي هم لو كده عي بذا وياله مركو بات جدنا عبد الرحمن عبد الشكور أكون بيسين الله إذن دلية ما وحوها مدحوين ما سوحوها رئيس الوزراء دل إناتين سامالية فير أضبط حقرتين حقيرين هذو غفية هاي أذكى حقرتين مدحوين الدل كموهن رئيس الوزراء كموهن سدو بط وقال كرا عن تنكر الشرع إجا سامالي موحو رجع أن أرمها دبدة وحو هنتدى مجوران كأو قرن كأرمها دبدة ما وحاء قال كرا مدحوين أو صحيح كرا مسة أن وسير كأرمها دبدة مسة بارلمان على هوز جيا وشرعيين وقوة رسمها وأنا جوحان ناقرتين شرعي ما بقى هبو ما وحاج جرونين أو وسير أمر محلي رهذاي أو حلمان أو صحيح كره إن أو حك هذا أو إتوبي لا نهاي إن ولي بقيب تينا أو محلي رهذا إن أو إتوبي قابط أنا كهذا وسير يقدر كتير مدي صحيح كره ناو شقذ إذا ماها مدح وين أوت على أرنتاس براها صومالي هذا مرك أو إتوبي لا لا له شينا يكنترات كنترات جلسي ما فرماجة صحيح إله إذا كل داري مس الشخص كلا صحيح صومالي بل فيري مركا أذيك كين وذتين وأذين حلال أو وحبك مشيكتين أو وحك استو شيغان وحالينهم وحاوية فرل زنة ما هنا ليدي الله رأي نينكاس أو إنا عبد الشكور وحاكونا بتان بضو قطة بات قطة انتا سمع عدك الدلواية صومالي ده هل دقي وحكا مخلان قارا رون أمالين عايو قارا قبيل أهان كنا عايو أو نينكا وهوية وهبر قدر أهان كنا عايو قارا حرشو هاي كوو دات أساق وحيقو هبر قدر ألقيا وإني هبر قدر أهان كنا عايا جانسي بدن عسيسين كو أصل الدقني مضاد وحالة قد أدعي بدو قتل مرك أذ أذيك آمنة يسد سامالية بد إنه قتل إنه عبد الشكور شرعي كسامالي دم أقول قتل أدون كآلة جفتو حمرة بديس حتى إنترنت يالله ما جوجل قشت شرعي كسامالي ما تصور كراتسيت ما وديس يا رماها دي بدو ولي بهنتي ده مجوران كيا أود قله إنه كله حساب تمام دلال كشيشية مرك كله حساب تمام أجو أنكو جاران يا أود قله أو صحيح كرا مدحوينا حتى اسكبني بكره وبرلمانك لقوا عليا برلمانك مرك لقوا عليا كبعدي ايوه وحان نقرا يا قف كاسي قندراس وقال مركاسي او هرجليسا شرعي ما في يرنيسي وقادنيسي بدو قتاي هب هيا وقادتين كوانا دقني ما وقاتين او كو اسك كسو جيد اي عبد الرحمن عبد الرحمن عبد الشكور بيش هوير وسمبعياش اه او عقلك ترينك لا ساره وا انت ده منتلي اي او ديوسينت او دوفارك اي سببته دوفارك وفعل انا لعدبه ولالك هو لدليسناي او العيرسناي كو قسليسي ادهيسي بدو قتاي توق وايه دد دد حقو تو كو نقد حقو وخكاغا حقو كو سمي قاربا ما لو خيرس استاغن حاس الشيخ قبدو قتاي سعوديه حاس الشيخ مركو قبر قدنايو وريا افك اكل هذهين مسو عريستين يا قبلها صومالي محلي كذا هذين كيا بدوليسن سعودي عربي دنا وحي وبحنا يا مسوق ماسوق أو لقدي هذا بليس أنا جا صابت قبلها صومالي ده رنت اللي دي شيء جايا صومالي ده كهنا بينا يمن مركا أنت أول غيس باص عسل مريس أو باص عسل لقو سيفولي أو لقدي هاي وحي كي ما بحمر أو لقو خف سنة باص عسل خبرك ده وخطر وحي جعليهم بهالكمبت وبهاي جاس كعبت أنت كوكو سيفول فولان يمن مخطك تدون عذاب بدك ورح ده هذا يصير مكسي قش سعود عربي هو يا حمار صومالي يا أفريقية يا حمار أسوق كده هاي أذو دورو من اسمه قش إقارتي بالغاز وقبنا إسحان على جوز ما أدون كي كجرت أوريا أنا جي توبيا مدوك صومالي أدون كي كجرت إن قندراس لا لقى لكرا دلال كولي بعربت وكل شقالها أباهن سو دل كا قش قيسنا سو قش قيسنا إسحان على ليس ما ديارة وإذين قندراس سعودي جو كصحيح أنت أسوق في شقالة ربط وإذين أقلا ذي أذين كو قاتي يبقت يهور إذا كولو راس diyaarada lin saaro walidku doofi marka tahriib ku galeysan gabdhiina arab ma yaadeenin laakiin marka diyaarada ay ku bixeen si sharci ah wadan dowlad leh leedii kaga dhigay gabdho gata gabdho gata gabdho ka taxashay ya waxaatiin dulli marka oo aan isxaan loo sameyn karin kii markii idin wanaajinayay saasa u soo gashay ninki oo kabtiin tolay oo waxaan ku dhahay idin ixtiraamay oo idin qoslay oo sharciyina dhowray waxa leedihin dalka hebelo waayashan haba dadada سومالي يدل يتين بنت مليدي شيغاي رونا ليدي شيغا انا اي دونت كير وها امسنتي لا ديكيدين تالا اني افكي وها كسوبخاي وا وح اني ان اوغهي عندنا كلمه شناي عندنا سؤال كم ودينا قاره وحي كولاي حس الشيخ سانو يال حس الشيخ مامول هولو ابني حس الشيخ مدلود حقره حس الشيخ كانو حقره وحس الشيخ مدلود بحقر هادو حقره وسومالي وناجين وح قلبكم لها اديك حد عنقاغه
يعلق لجوء أمانستي اسكمد معها هذا عقل الله هوية كلجوء أمانستي مسؤولية أرض عنو قاعد أضيع هذا الشيء هذا بيع سياسية هذا عامل سياسة تبقى أضيع هذا الشيء لكن أمانة عنا دين الله دين بناء أنا قبته حاسس الشيخ وحقوق دارته دولة دل كيس شعب الصومال إني مدي وهانا يا تم كله من مدلوا ده دن إيه هوية دن وحاسس شغل بعبد وفكرة قرنا دنا إذا كبوا إيه عبتوا إيه وحن كده هنن هذا العقل سيم بأعظم إسكو عذاء هين الباب كو يجي حتى حاس الشيخ لما أركي إن شاء الله مركو جوجي لأن محالي رهذا حاس الشيخ مقابل دن أهوية ما الباب بده أنتو فرقوا أركي كريا ما أركي أنا جم مليون ما تحل هنن ميدين أول دين أدي وضعكم ميد صور حري سكري أنت عن جعلها أنت مركز إيجا جارت أنت وقت إيه هش أنت أهل ها لكن ما يدي وضع حري سكري دك كين مدلود مرك أو حاس الشيخ كو أذانا الباب بده شل حرتي وحنا قبضت الشل مجرو ها المدلود سان مو سمينين صومالي أو إحدى صومالي هرت أم إيه حن حاس الشيخ لكن شرعي وجودنا واجب كإلهي ساري وجودنا هي عدالة أبه عدالة وإنا تعلق نستين حمر حاس الشيخ وأبه عدالة وبقر كصومالي وأنا بدون كصومالي ما هذه كوب عدينا متقنين حاس الشيخ وانك كلي أو ما رحنا ما أنت جرتوا دم حلمان إيه سياسي وحن كده حزب مدوته أو قلت كلا جسمي وانك دبعت لو جست وانك جوني لك نقطة مدلوك أشياء جسم جوني وكبر نقطة هذا أنا عقدة أم قادة هوي ودم جوني وكبر نقطة در إدارة دي هوي أسكدر كل وحق هانك كلي إلا أتاعي ونقطة أسقوا كبتين طلعي أنتين الأمر دارة وهاجي وحن كده در وهاجي عدك أشياء جسم يجرين وحن كده هاي وهبر قدر ما شاء الله إن دلك أو حال ده قلب دكوا دسا أو هوي هي وحن كده دارة كده دقين هين هير شبه الأسقاط دسا قلب دك أسقاط دسا كفر قلب أسقاط دسا كسماء أسقاط دسا أفر معمول دسا أفر معمول لينك إذن دسا أو إذن ده بالهواء كله شوقة أو كله نستة أو إذا كله يشتة أو حالذين سانو ياله كانوا ياله الباب ودنك حرتة دد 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 لان دير بنان دغه هدو جرو وحاس الشيخ لباح ليرت جيفه هدو جرو وحاس الشيخ قلبي في عن او وحان كدها نظيفه او عقد الان او سليم اهنن له هدو جرو وحاس الشيخ ما شاء الله حفيد الله الهي حفيده عدو غنا الله كقبطه وحو اجعل يهنا الله اسمه سي بنيه او دعينا سببته اي وانين حلال اي وانين ان كلا اقونين ما انت وح بدن او والله بالله حاس الشيخ نك عداله سمي سومرا عقوبتي سو كدعه ددكي ودر انت قلبك غشال هلا ايغو هيدين ولا انا اسك كين عفي قلدان كا غلى عقوبان كا غلى دد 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 يا شال مركا كا غلى سمحا او فيرسو اي عفي ايال مركا لابا مركا شال اريينيسي او دهيسي دقنك هويه ام حال دهايو نك خونو ابغال ان دقنك مدلود بخ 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 دد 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 ادهيس عيدي سر و خقره ايغنا ما لسو تاي مو خقره حوالو نغ خيكسداي هبر غدرو نغ خيكسداي ان ايلا نغ خيكسداي دد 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 كره لفقاب قربي اسكو بدشين مدلود مرك انت سو عقدد اه او هيسين دكينا او انت سو عقدد اد سافالد كل او هيسين قربي لفقاب اسكو بدشين عيدي اني لان ديرني ما كو اوغاي وضع صح اهن او شرعي اهن عموما رحس الشيخ مامولا دس قال مدوغنا وعاسل ان لو دروا لو قصبنا سن دولا ويان ماشي كو تالا وا قال مدوغ فيريا قال مدوغ ماشي كو تالا ان محل دول وعاسل ماشي كو يالا قال غدود وا قال مدوغ مو هيران مو هيران مو مقدشو مو بنادر ما فهمتي محالي راه ذا هير شبالة إنه كدرة محال ده شبالة هاس إنه كدرة محال ده هيران والسندلو وأنا دت كين هيران دت كين يا دكن هوي وحدين كذاب إس ديدر اللي سكو كين درد لا دينه بلون كدرة بلون يا وإسحان راس مين عمرك يا رسول مين شرعي كابنانا أيضا إنه كدرة محكوس على كافر قلبك تستوري واي لكن ولي كان سهل ستي كافر قلبك هدار في سيدة ظهرة بنادر وقصو درس كرنا هذا اسوا وعلان دكت كان ولا عليه هنا ماشى ده دكان بلوين ترحم وينه يا لان درياش بنان كدقي هذا اسوا وعلان أو أي أقام وعيان ولا اللي مذين أنا كشبه الله هوسة استيل بنادر وقصو درس كرا شرعي كان هو أقول ولي ما فهمتين لكن شرعي هذا هو أقوله إن لو قدر حاجة وقاعد شرعي بنية إن لو قدر ما أنت هو أقوله إن كان لو قصو درس كرا سببته أب بنادر أفكاره وياه وسعرته مركز ظهرنا بنادر هذا بشبه له فهمتين مركا وحياه بدلوا اديك خلدنا جرو الهي حفدينك اسان لا هي وما هتسي انت ساوق بها ما حكو سهر شريف شيخ احمد دنا وحي ده شريف الشباب اسا بلاوي دبات اسا يله اسغا كين شريف وحو شباب بلا ما لهن لح بلاده وحو اد سو مرسيه يوروب سيستم اكو نوليدن يوروب سيستم قبيل نمو اي عسر نمو اي ابغال نمو اون عيسين اي مدلود نمو نع الله شيطان كو يالي
لحد بلاد مركو إذا صار راحة دولة إمادي حاجة يروح يسكت دينا أو هوشيس وضبطه مركي أو دولة أي كأت كيسنا وحوي رقادة وحاجة صحة أدونك محيقونه هن شريف مدحوي إنما هكذا قال أوها صنعهم ده سبب طق وحال أقعد إنه يهينن ما رين كرسوا معلي ينن دول قاد لين تنسل له تنسل نن له نن وح وسمعي غلط يسحبه أقنوا يهين نن ديني كنسن شيخ شريف شيخ أحمد إلا طبعاً يشفع وعلماء ده كين كنت بابا أو شريف بيجواني شريف كوي ده هيان شريف أدر وحا أركت سويا لا سويا له ساسو روح بناي ساسو أخلاق بناي ساسو دينتي سول هاي ساسو شرفتي سول هاي ساسو لاندرو هاي إلهي ندى بقرتوي كأبور هدا كويس تين بقرتوي ده محل الله أبور جوني واي ما فهمتين الحمد لله ما أنت أودين قبطنة أفر سنة أو حودين هاي أذن حال أت كتر سنين هافر سنة أذن حال أت كتر سنين أودين هاي مركو حيل كديك معاب يش أطارها نشعر بعتيرك وسي الشرف اللي ماشي لوجو رجي مركي ألبورك لقى عليه أو لدولمي أو لدولاستمي وخلاص يش وماي محو قلب هو جست شريف سببت أب هو التاجسين رير نمائيو مدلود نمائيو وحان كلها قبيل نعم سامها ما نخونا يسمى فهمتي مركو حاوية سامعلي يا وحلي اسكي قاضي يا اسكير لاندير هدو بناي هاي واللاندير بقرتوية هدي بقرتوية تهان وبقرتوية ناك دي لهاد لسوان ناك مدلود إيه أبين عني ما فهمتين قبر سامعلي هذا هاي حقا أولا يا وحك السؤو مسكحري إيه توستو صح إيه قلد بإناك هادلو حقا أولا يا تستورك سامعلي إيه بنينا أيو وحك السؤو قفك كو قلدين مدح وينا هنقضع عم الشعب هنقضع عميه بلو هنقضو حقا أولا يا قفك وحو كو سحسين يا إنا شيغو حقا أولا يا وحا آذان أغينا أولا يدو كد لست إنا إذن أغيسيو حقا أولا يا إنا إذن بتباديو بادي بتبادينا إلا من تلياتيني dadka laga dhaadhiciyeen abd arrahman abdulkura bad gatay aziga gabar gabdh gatay hebel aya yeelay dadka laga dhaadhiciyeen la orday farmaajo wiirisha gabanay fuulayna meesha fariisatay meesha udin fadhiya oo qabiil qabiil idin kala dilay oo daaradku isku diray oo mareexanka dhexdiis isku diray oo ogaadeenka isku diray majirteenka isku diray qosas oo dadka dhalmaad isku galiyay mudulodka isku diray mudulodka isku diray habar gidir ma dhaafin murusada ma dhaafin cid oo dhaafay ma laha koobka isku dirnimada siineyna farmaajo qaado koobka isku dirnimada كوبك دولني ماذا سامعلي أنا أذانك سينه كوبك احترام درد أذانك سينه كوبك صبر يريد أنا أذانك سينه كوبك دول قادر أذانك سينه كوبك تستور كسامعلي لجو بربورنا شعب كنا أو ماذا حلاق استعجل أنا أذانك سينه دكتور نمر أقول نيك أذى كاهر ريكالا درسنا الجديد نيك أذى كاهر ريكالا درسنا وضنك واحد بدن سو هاي هوب كي وضنك عنتو جوري السياسة سامعلي وضنك عنتو جورتي ولي بقدوك وضنك عنتو جوري wax loo ceyriimo ahayn wax kale dictatorniima loo ceyriin oo dadka duleysanay shacabka Soomaaliya adigana de maanta asigaba kaliidita baranbara tahay baranbaro dadkii ka soo daaleen dulmi iyo rafaad lama rabo dadkii dagaalay ka soo daaleen farmaajo shacabka nabad u baahan yahay hoggaamiye daacadan u kale ahaneen u baahan yahay shacabku wuxuu u baahan yahay nin inta meel soo istaaga hadli karo nin inta meel soo istaaga hadli karo ee dhigi kara Xasan Cali Qeyre anigu intaasan ku rido sharciyana u leeyahay shaqadiisu gudun way dadk waxay rabaa shacabka nin inta meel soo istaaga dhahaayo hadaad inacdeen in yara ii dhimana waa idin ka taga hadii kale halii codeeyo oo halii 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 qoratuuro hadii leega guulaysto iska baxa hadaad dalka u nixaysi waa dad laakiin kursigan xunka ah kursi waa kaasa muxuu yahay asagoo qaali aan ku fadhiya kursigan xunka ah waxa rabtaa inaad dadkaaga u duleysatid shacabkaaga u baabao hadda already waa dhacday 25 ka kuugu ekeeda farmaajo hilfahaaga iska qaado بعدها يقو آجي وننك شيء جاي وننك من تلقى هاي علي علي حارم ولا علي حوها مقيس علي علي حوها مقيس علي داعون ننك لده هاي داعون كل شيء جاي مشكي علي قو آجي بعدها اسك أرورسو اسك جاب أحمد حتوي ده أذير نملا ديرة شوقه دارود هالنقطة دير هالنقطة هوي هالنقطة ورحوين هالنقطة عدو دون هالنقطة مد بساس وفري سناسي شرف لي برين الشي شرف له وقع ديمقراطية ده لو بهي أذير حالا لو بهي أذير دلك الدجنان يحصلوني وبهي دلك عسى شرف وبهي شعب كنا حريص وبهي شعب كنا مبهنا إن كبار الجدوع شعب كنا مبهنا إن دت إنت اللي دل دت كود اللي تسمى اللي سك أسو شعب كنا مبهنا إن جور إسلام إنت اللي سك وير أيضا محكمة ودلك كجرتو أيضا محكمة اللي تجن إنت اللي وير ميت كبار الجدوع دلكم ماله دت كوه وبهي الدجنان سياسة دت حالا دل اللي دتشيو دت كسي هاس إن أول ما عاميشت مركو حق لا يهاي سامعلي هاي وإذا كسي فوق هذا أيام تنا مشغولا جري
adduunka waxaan ku dhahayo naag mudulood oo landeera ilaa ahay soo dhaweynta adduunka waa arkaysan idinka kama sheekeyn kari barnaamijshan mar u qaban doonaa u soo gali doonaa dadkaas waxaan jiray mar switzerland mar waxaan jiray yetabori waxaan ahaa naag tolkeeda iyo dadkeeda isku aruurinayso ku maqan siday u midoobi lahaayeen waxyaabo badan la soo wadaagtay lasoo casuumay loo soo qaraaxeeyey ku faraxsan ku kalsoon dadnimada iyo dalka ay kasoo jeedo iyo dadka ay kasoo jeedo farxada ii tahay inaan beelweynta haweeye kasoo jeedo especially gorkaata haweeye especially naag hiraab inaan ahay oo landheera banaan dega eh boqortooyada mudulood hiraabna aan ka ahay maasha allah ilaaha uga mahad celinayaa inta ka xun waxaan idin leeyahay sakiin laqa isdila dabaq iska soo gema aniga haybadaas ilaaha isii madabkaas ilaaha isii quruxdaas ilaaha isii dhalashadeydana ilaaha isii ilaaha iga abuuro waxaan ahay waa ku faraxsanahay afkaygan ilaahay wuxuu ii siiyey xumaan iyo sax inaan ku galo karto wixii qaladana aan ku sheego wixii saxna aan ku sheego sidaa daraaddeed waxaa idin leeyahay assalaamu calaykum waraxmatullaahi wa barakaatu bye bye.